السلام عليكم، اهلا وسهلا ومرحبا بكم. فيديو جديد على قناة حسن جي. فيديو اليوم ان شاء الله غادي نشرح لكم ميزة جديدة وزوينة الصراحة على الاي او اس 14. هي ميزة ايماج دون ليماج، بيكتشر ان بيكتشر، صورة داخل صورة. هاد الميزة هادي باش غتفيدنا هو انه ملي كنكونوا مثلا في اليوتيوب ولا في اي فيديو كنشوفوه في شي موقع، هو تنخرجوا من هذاك الفيديو وتيبقى خدام كيعطينا فيديو عائم على في ليكرون ديال الايفون ديالنا. هو ميزه الصراحه مفيده بزاف في اليوتيوب. Sélectionner. يعني Enregistrement. نعرفوا Safari. اليوتيوب، ابليكاسيون يوتيوب في الايفون ملي كتكون كتفرج في شي فيديو كتخرج، كيتحبس هذاك الفيديو، ضروري خاصك تعاود تدخل وخاصك تبقى في اليوتيوب الا بغيتي تبقى تشوف هذاك الفيديو. يعني مثلا Téléphone. Mais معكم what? W. YouTube. نمشي معكم اليوتيوب. Votre compte. Abonnement. Chaque page 1 sur 1. Bas de l'écran. Bibliothèque. Onglet. 5 sur 5. نشوف الفيديو ديالي. Vos fils. À regarder. Playlist. À regarder. Vos films. À regarder plus tard. À regarder. Vos films. Historiques. Vos vidéos. Téléchargement. 20. Vos films. Vos vidéos. Historiques. حركها استعراض هذا في الفيديو تطبيق فين في هو؟ جلسة Récente. هذا لاسترخاء وتأمل. ندخل ليه. Lecteur vidéo. Charge. انا دابا دخلت خرج. هانتوما كيف ما لاحظتوا معايا كيخرج من اليوتيوب الفيديو تحبس مبقاش خدام. يعني الطريقه باش غنبقاو نخليو الفيديو نخدموه في واخا نخرجو ما يتحبسش الفيديو. اولا خاص تكون عندكم الميزاجور 14 ضروري، لان هاد الخاصيه هادي كاينه غير في الميزاجور 14 ضافت. WhatsApp. ثاني حاجه YouTube. نمشيو لليوتيوب. Ajoute commentaire. Lecture auto commentaire. Sub accent âgé. Enregistré dans une télécharge. Partager. Bouton. نديرو كوبيي. Partager. Partager. Copier le lien. Bouton. لو ليان. Copier. Lecteur vidéo. En tête. YouTube. ما لاحظتوا كنمشي لليوتيوب كندير كوبيي ليان ديال هذاك الفيديو اللي بغيت نتفرج فيه واخا خرجت من اليوتيوب. Page 1 sur 6. Page 2. Safari. كنمشيو لسفاري، اشاره حتى كروم. الا عندك متصفح كروم راه كتنجح مع هاد العمليه هادي. Safari. دخلوا لسفاري. Barre d'outils. Onglet. Bouton. Onglet. Bouton. Onglet. Bouton. Fermer cette. Fermer. Nouvel onglet. Bouton. جلسة لاسترخاء Favori. Adresse. Adresse. Espace. H. هنا كنكوليو هذاك الليان ديال الفيديو اللي جبنا من اليوتيوب. HTTPS. Barre. ها هو تكولا. Accéder. اكسيدي. Accéder. هنا كيتحل لينا الفيديو في سفاري. YouTube. Recharger. Adresse. YouTube. نقطه مهمه Option de mise en forme. كنطلعو Bouton. الفوق تنديرو هاد الاوبسيون هادي. Échelle de la. Rapport de. Version pour ordinateur. Bouton. ضروري خاصك دير فيرسيون بور اورديناتور. دخلتي هنا غادي تلقى فيرسيون موبيل. المهم هي فيرسيون موبيل. Version pour ordinateur. Bouton. كتكليكي على كتدخل كتلقى Version pour ordinateur. Bouton. اورديناتور. يعني Adresse. 13%. نوليو تنخدمو في سفاري وكاننا كنخدمو في YouTube.com. Connexion sec. 40 minutes. وكاننا كنخدمو من البيسي. 40 minutes. هنا 17 تاعك secondes. الفيديو. Lecture vidéo. ها هو الفيديو فيه 40 دقيقة و17 ثانية. Lire. Bouton. غادي ندير ليه نخدمو. Lire. Multimédia. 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 OK. Bouton. Image dans l'image. Bouton. Remplir. Bouton. هنا خاصك دير رومبلير يعني بلان اكران. Position actuelle. Volume. Remplir. Bouton. كتكبر الفيديو انه يشد لك ليكرون كامل. Remplir. Bouton. Ajuster. الفيديو كبر دابا. Multimédia. OK. Image dans l'image. Ajuster. Volume. Bouton. غادي نخرجو دابا من سفاري. Safari. Image dans l'image affichée. Vidéo Safari. Image dans l'image. Vidéo. Bouton. كما لاحظتوا انتم كتشوفوا الفيديو قدام واخا انا خرجت من سفاري. Safari. لاحظوا معايا هنا Écran. Doc. Téléphone. Téléphone. يمكن لي نمشي نشوف التليفون ديال عندي. Message. WhatsApp. غادي ندخل الواتساب وانا في نفس الوقت كنتفرج. WA Business. YouTube. يعني الا دخلتي اليوتيوب وخدمتي شي فيديو اخر
اوتوماتيكمون هذاك الفيديو الصغير ايماج ليماج راه غادي تحبس. يعني راه كيمكن لينا نديرو Salah مثلا First. Page 1 sur Express. تمشي تشوف الاخبار مثلا في الاسبريس ولا في اي ابليكاسيون عندك، إدارة الملفات. Photo. Traduction. تمشي نتفرج Photo. Photo. في لي فوتو اللي عندي نتفرج فيهم والفيديو خدام. Image dans le doc. Page 1 sur 6. Page 2 sur Chrome. أعداد Enregistre. Safari. Traduire. قلت لك دير اي حاجه. هنا ها انا كاين Image dans l'image. Vidéo. Bouton. Fermer la fenêtre. Image dans l'image. Revenir au fermer la fenêtre. هنا الا درنا فيرمي غادي تحبس الفيديو. Revenir au plein écran. هذا غيفنيغ بلان ايكرون غادي تكبر الفيديو غادي يولي شاد ليكرون كامله. Reculer de. Mettre en pause. وكيعطيك هنا باش ترجع واش تزيد لقدام. Avancer de 15. Progression de la lecture. 24%. Progression de la lecture. Avant. Mettre en pause. Reculer de 15 secondes. Mettre en pause. واحد المساله مهمه، الا بقيت ضاغط بصبعي على الفيديو ونهبط ونطلع ونحرك اليمين اليسار كيف ما بغيت. لاحظوا هنا انا غنهبطو ضغطه مطوله وغنهبط. شوف غيقول لي Image dans l'image déplacée en bas à droite. هو قال لك ايماج او ليماج ديبلاسي اون با ادروات. شو لاحظتوا انا حولته اليمين لتحت، انا غادي نديه اليسار. Image dans l'image déplacée en bas à gauche. ديبلاسي اون با ادروش، يعني يمكن لك تحولو في ليكرون فين ما بغيتي. انت خدام بالايفون ديالك ما عندكش دير شي Vidéo. مشكل. Bouton. Action disponible. Écran d'accueil. معايا Vidéo. Bouton. Reculer de 15 secondes. Mettre en pause. انا غادي نرجعو بلاصتو نفيلمو للفوق. Image dans l'image déplacée en haut à droite. او ادروات، انا هنا فيلمو للفوق او ادروات. Reculer. Mettre en pause. ندير Mettre en بوز. pause. لاحظتوا معايا كتخدم كيف ما Doc. بغيتي. Téléphone. Mais WhatsApp. دخل الواتساب، قرا الميساجات ديالك، كلشي واي حاجه Salah غادي First. ديرها. Appareil photo. Enregistreur. القبلة. لاحظوا Salah First. Page 1 sur 6. Page 2. Page 3. Page 4 sur 6. الفيديو ما Image dans تيتحبش. l'image. Fermer la fenêtre. Revenir au plein écran. Reculer de 15 secondes. Lire. تخدموا توقفوا ليه؟ كيف ما بغيتوا. مسألة أخرى أنه إلا كاع فيغويتي التليفون ديالك يمكن لك تفيغوي التليفون ديالك، في حال ما فيغويتيه الفيديو غادي يبقى خدام. ما غاديش يخدم الفيديو بيان سور، ولكن غادي تبقى تسمع غير الاوديو. إذا عندك شي حاجة شي محاضرة ولا شي حاجة بغيتي تسمعها غير اوديو يمكن لك تفيغويي. Mettre en pause. غندير بوز. Mettre en pause. درت بوز دابا. Lire. يمكن لك تفيغوي التليفون ديالك وغادي يبقى خدام غير اوديو، لان ملي كتفيغوي التليفون تيولي مظلم ما كيبان والو، غيبقى خدام غير الاوديو تاع الفيديو، تبقى تسمع غير الصوت ديالو. يعني ما تيتحبش. انا ما نقدرش نجرب معكم هذه النقطه هذه، حيت الا مشيت حتى فيغوي التليفون Lire. غادي تحبس ليا هاد لونغيسترومون ديال ليكرون اللي تندير. Lire. يعني كيف ما تشوفوا قدام ما تيتحبش نهائيا. Téléphone. Mais WhatsApp. Double. YouTube. يعني ميزه رائعه جدا. App Store. Mail. Deuxième image dans l'image. Fermer la. Revenir au plein. Reculer de 15 secondes. Mettre en pause. Avancer de 15 secondes. غندوز. Avancer de 15. Avancer de 15. Avancer de 15. Mettre en pause. درت له بوز. يعني ميزه صراحه زوينه ومفيده جدا. كي تبغي التليفون غادي يبقى غير الاوديو خدام. حيت التليفون تيتسد، انا الا سديتو كيف ما قلت لكم راه غادي تحبس ليا التسجيل هذا. Reculer de 15 secondes. الشرط الاساسي هو يكون عندك الميزاجور 14. الا كنتي خدام تحت من 14 ما غاديش تلقى هاد الميزه هادي، وخصك اولا خصك تمشي Mais تاكتيفيها. WhatsApp. W. YouTube. Horloge. Calendrier. Horloge. Météo. Réglage. Réglage. ريغلاج هنا كتكون Réglage. هنا En tête. كتكون هي ديزاكتيفي، كتجي باغ ديفو ديزاكتيفي. Mode. كتمشي Oui. Bluetooth. Part. VIP. Note. Son. Temps d'écran. Général. Son. Général. Bouton. جينيرال. Information. Mise à. Airplay. Hand off. Image dans l'image. Airplay. Image dans l'image. Bouton. كتدخل هنايا ايماج دون ليماج كتلقاها ديزاكتي. انا غندخل Lancer LIDI. Général. Image dans l'image. En tête. Lancer LIDI automatiquement. Activé. هاديك كتلقاها ديزاكتيفي غادي تاكتيفيها. Lorsque cette option est activée, les vidéos en cours de lecture continueront de se superposer, même si vous appuyez sur le bouton principal. اش قال لك ميم سي فوز ابوي سور البوطون كتورق عليهم، يعني كتخرج كتمشي لاكاي الفيديو كيبقى خدام. ضروري خصكم تجيبوا الناس اكتيفا هي اول حاجه. تسمى تليفون في الاول لان باغ ديفو كتكون ديزاكتيفي. كتمشيو للجينيرال وغادي تلقاوها تما تلقاوها ديزاكتيفي وديروا ليها اكتيفي. يعني صراحه مفيده جدا، بخصوص لي انا انا كنفيغوي كاع التليفون وتنبقى غير كنسمع الاوديو الصوت تاع الفيديو بلا ما نتفرج فيه.
يعني الصراحة مهمة جدا. نتمنى نكون فدتكم في الشرح ديال اليوم. شكرا على المتابعة، والسلام عليكم ورحمة الله.